پاݨی دے واسطے کعبے دے سامݨے دعاواں کیتیاں۔ ول ڄم پیا، میں مٹھائیاں ونڈیاں، ول ایکوں ڈھاک تے چا کے میں مدینے تے مکے دے بازاراں وچ کوئی شے کھویندا ہامی۔ اے ٹر نہ سڳدا ہا، ایکوں ٹرݨ سکھائیمی۔ ٻول نہ سڳدا ہا، ایکوں ٻولݨ سکھائیمی۔ یا رسول اللہ، یا حبیب اللہ، سوہݨا، مروڑ ایکوں آندی ہئی، نندر میݙی چھٹ ویندی ہئی۔ کنڈا ایکوں لڳیا، درد میکوں تھیندا ہا۔ سوہݨا، ول پچھلے سال 9 مہینے پہلے ایندی میں شادی کیتی ہے، سوہݨی کنوار ڳولی می، سوہݨا مکان بݨائے می، پتہ نہیں اللہ دے بندے کوں کیا تھی ڳئے، جݙݨ دا پرنے میݙے ول ݙیہدا ہی کائنی۔ حیا کرو جتنا ٻیٹھے وے جنہیں دے پیو ماء جیندے ہن۔ او میں قریشی ہاشمی تھی کے ہتھ ٻدھیناں۔ حج مہانگا تھی ڳئے وے، 11 لکھ تے پہنچ ڳئے، عمرہ 4 لکھ تے پہنچ ڳئے وے۔ اوئے بھلے مانسو، حج مہانگا اے، عمرہ مہانگا اے، مگر پیو ماء دا دیدار مہانگا کائنی وے۔ رڄ رڄ کے عباس خاں پیو کوں ݙیکھو ٻیٹھے، جتنا دیر ݙیکھسو ٻیٹھے، نبی فرمیندن، میں حج تے عمرے دا مقبول ثواب گھنا ݙیساں۔ پیو ماء دی خدمت کرو، جتنا ٻیٹھے وے، واسطہ ای وے اپݨے سوہݨے نبی دا۔ ہر شے بازار اچوں لبھ ویسی، مگر ماء بازار اچوں نیوے لبھدی، بازار اچوں پیو نیوے لبھدا۔ دلشاد، 2 وگھے زمین ویچو، سسرال سارا نواں لبھ ویسی۔ کائنات ویچو، ماء دے کھیر دا ہک قطرہ نیوے لبھدا۔ میں دنیا پھریا ٻیٹھاں، لوگ تہاݙے نال پیار کینی کریندے۔ ڈھگوسلے بازی ہے، مطلب پرستی ہے۔ کوئی تہاݙی موٹر سائیکل دا عاشق، کوئی تہاݙی کار دا عاشق، کوئی تہاݙی چاہ پتی دا عاشق، کوئی تہاݙی برسین جوار دا عاشق، کوئی تہاݙی کیڑھی شے دا عاشق۔ ہکا ماء تے پیو ہے جیڑھا تہاݙے ݙکھیں دے وی عاشق ہن۔ حوصلے نال، حوصلے نال، جیڑھے نیر ٻیٹھے وہیندے وے، میݙی دعا ہے رات سمو، تہاکوں زہرا دا بابا دیدار کراوے۔ او حضور دیدار کراون، توں میݙے ذکر اچ روندا ٻیٹھا ہاویں۔ اے اکھ جیڑھی ہنج نکلدی پئی ہے، اے ہیرے کنے زیادہ قیمتی وے۔ میں صحیح پیا آہداں وے، پیو ماء دی مثل کوئی کائے نہیں۔ دلشاد، عید دی رات ہووے، چھی پتر ہوون، ہک ماء ہووے، تے پتر آکھے، اماں، سویرے میں سیواں کھاساں۔ ݙوجھا آکھے، نہ اماں، میں سیواں نہیں کھاندا، میں زردہ کھاساں۔ تریجھا آہدے، نہ اماں، میں چاول کھاساں۔ چوتھا آہدے، اماں، نہ نہ، میں قیمہ کھاساں۔ پنجواں آہدے، نہ نہ اماں، میں دیسی ککڑ کھاساں۔ پنجواں، چھیواں آہدے، نہ اماں، نہ نہ نہ، میں چاول کھاساں۔ ماء آہدی، اوے لڑو نہ، میں ہاں پئی۔ اوے تساں سم ونڄو، میں تساں سارے دیاں فرمائشاں پوریاں کرینی آں۔ اوے ٻڈھڑی ماء ہے، بھاویں 40 سال دی ہے، ساری رات کلھی لڳی رہ ڳئی ہے۔ نماز عید پڑھ کے آئے وے، جئیں سیواں آکھیا ہا، اوکوں سیواں علامہ صاحب ملین۔ او جئیں قیمہ آکھیا، اوکوں قیمہ ملے۔ او جئیں بریانی آکھی، بریانی ملی ہے۔ قسمت ماء دی، ول چھی پرنیج ڳن، ہݨ ماء کلھی ٻیٹھی ہے، کوئی پچھدا ہی کائے۔ پتھریں دا میں ذمہ وار کائے نہیں، جنہیں دا دل روندا ٻیٹھے، جیڑھا محسوس ٻیٹھا کریندے کہ مولوی ٹھیک ٻیٹھا آہدے، میں اوندے ایمان کوں سلام کریناں۔ جیڑھا پتھر ہے، اوکوں میں کیا آکھ سڳداں؟ توں میݙی قدر کر نہ کر، پیو دی قدر ضرور کر۔ کر چا۔ او توں میکوں ݙیکھ نہ ݙیکھ، ماں کوں تاں محبت نال ݙیکھ چا۔ او میں قربان تھی ونڄاں، میں کیویں بڑا مشتاق ہاں۔ میݙا ہک یار ہے، ضلع خوشاب دے پیل پدھراڑ دے علاقے وچ بڑا ذمہ دار ہے، اعواݨ ہے۔ اے کٹھے آلے پہاڑیں وچ اوندے پہاڑ ہن کولے دے، بے انتہا پیسہ ہے۔ اوندا 100 یار ہاوے۔ 6 سال پہلے ویگو ڈالے وچ ویندا پیا، خوشاب آلے پاسے ڈھٹا جو ہے ویگو ڈالا، اوندی کمر ریڑھ دی ہݙی ترٹی ڳئی ہے۔ 6 سال تھی ڳئے تہاݙی عمر وچ ہا، بڑا لمبا چوڑا جوان، ریڑھ دی ہݙی ترٹ ڳئی ہے، ہتھ ہن کم نہیں کریندے، لوتھ دی لوتھ بݨ ڳئے۔ میں ݙو دفعہ اوکوں پرائیویٹ ہسپتال اچ ملݨ ڳیاں۔ میکوں آہدے، وے قریشی آ، بڑیاں تقریراں کرینیں، میں وی تیݙے کنے میلاد پڑھوائے۔ میں جیڑھے نتیجے تے پہنچاں، او اے ہے، ݙکھ جیڑھے ویلے آ ونڄے، ہر کوئی بھل ویندے، مگر سڄݨ نی وی بھلدے۔ میں آکھے، کیویں؟ آکھے، میݙے 100 یار ہن، 100 پورا گروپ ہا۔ میں ویگو ڈالے وچ رمادا اسلام آباد تے پی سی لاہور گھن وینا ہامی۔ 95 میݙے کنے نوی آئے، باقی پنج آئے نی، پتہ نی نے کیتا۔ آہدے، ٻیا تاں ٻیا، قریشی صاحبا، 6 سال تھی ڳن، ہسپتال پیاں، پرائیویٹ کمرے وچ۔ میݙی رن وی میݙے کنے طلاق گھن ڳئی ہے۔ اوں آکھے، تیݙے ہتھ کم نی کریندے، تیݙا استنجا کون کرویسی؟ تیکوں ٹکر کون کھویسی؟ میکوں آہدے، مخدوما، 6 سال تھی ڳن پیاں تھیا، جیڑھے ویلے اکھ کھلدی ہے، میݙی ٻڈھڑی ماں تے پیو سامݨے میکوں ݙیہدے ٻیٹھے ہوندن۔ حیا کرو، حیا، حیا کرو، حیا کرو، جنہیں دے پیو ماں جیندے ہن، واسطہ ہیوے خدا دا۔ مہینے وچ 30 ݙینہہ ہوندن، 29 ݙینہہ ٻالیں نال سمو، ہک رات کم از کم اپݨے بابے نال گزارو۔ چیک کرو کہ ایں رات اے کتنا دفعہ پاݨی منگدے۔ او پاݨی منگدا منگدا نہ مر ونڄے، دوائی منگدا منگدا نہ مر ونڄے۔ ہک رات معائنہ کر کہ ابے کوں میݙی ضرورت ہے تاں اڳوں تے میں ہفتے وچ ہک دفعہ میں اپݨے ابے نال سمساں۔ مہربانی کر۔ ناراض تاں نہیں تھئے ٻیٹھے یار؟ ہیں؟ سر جیڑھے روندے ٻیٹھے وے تاں عمل کرے۔ یار ݙیکھو نا، اتنا مہنگائی ہے، 8-10 مݨ گوشت، اتنا خرچہ جو کرن، کتھ واسطے کرن؟ میں ہتھ چوا کے ٹر ونڄاں، میں نعرے لوا کے ٹر ونڄاں، میں کیا آکھساں؟ میں مداری ہاں نا۔ او میکوں حضور دا نوکر سمجھو، جیڑھے نیر ٻیٹھے وے تے عمل کرو، انہیں دیاں قبراں سوہݨیاں تھیون، انہیں دے صدقے میݙی قبر تھوڑی تھیوے، نہ انہیں کوں مولویں دی تھوڑ ہے، نہ میکوں جلسے دی تھوڑ ہے۔ تساں کیویں مٹی بھوک کے اتھاں آندے وے، جنگل اچ منگل بݨیندے وے؟ واسطہ منو خدا دا، ماں جیسی دولت کوئی کائنی، پیو جیسی دولت کوئی کائنی۔ اور میݙے لجپال نبی دے نوکرو، او حال کھڑا ݙیندے۔ اللہ تہاکوں سلامت رکھے سائیں۔ توجہ ہے کہ کوئی نہ سائیں؟ میں ٹھیک ٻیٹھا پڑھدا ٻیٹھاں؟ قاری صاحب، تہاݙی تلاوت دی کیا بات ہے، تہاݙی تقریر دی کیا بات ہے میرا بیٹا۔ پوری زندگی سکھو، لگن نال اللہ رنگ لا ݙیسی۔ میں صدقے تھی ونڄاں میݙے لجپال نبی دے نوکرو، میݙا نبی فرمیندے ول۔ او یاد ہیوے ڳالھ کائنا؟ اوندے پتر کیا شکایت کیتی؟ ابا، ابا، جیڑھی کمائی ہوندی ہے، سارے ٻولو، ہیں، لے جاندا ہے۔ تے میݙا نبی فرمیندے ول، او ہݨ ٻڈھڑا آہدا کھڑے، سوہݨا، ایکوں پرنائے می، پتہ نہیں ایکوں کیا تھئے۔ روزانہ کوڑیندے، میں ایندی کمائی دا ہک ٹیڈی وی نہیں کھادا۔ تساں میکوں اجازت ݙیو، 9 مہینے دے پیسے گھر پن تھیلی وچ، میں چا نہ، میں ایندے پیسے کھاواں تاں کیوں کھاواں؟ اڄ سوچے می سائیں، تہاݙے بچے جیون، اللہ تہاکوں سلامت رکھے۔ شالا ایں عمر وچ اساں رب دے محتاج تھیوں، کہیں ٻئے دے محتاج نہ تھیوں۔ میݙے لجپال نبی دے نوکرو، میݙا سوہݨا نبی روندا ٻیٹھے، دلشاد عباسی رحمت عالم روندے ٻیٹھن۔ او آہدے، سوہݨا، سوہݨا رات میݙے نال ول بحث کریندا رہ ڳئے۔ میں روندا ہیں واسطے ہاں، ایں رات میکوں آکھے، میں بتول دے بابے کنے ابا تیݙی شکایت کریساں۔ میں کہے، ٻچہ ڳالھ ودھا نہ، حضور کوں میݙی شکایت نہ کر۔ سوہݨا، ایں میݙا رواٹ نی ݙٹھا، میݙی ہنج نی ݙٹھی۔ سویر تھئی اے، ول تہاݙے کول بھڄ پئے۔ میں سچیندا کھڑاں، میں دعاواں کیتیاں تے شکایت نبی کوں کھڑا کریندے۔ سوہݨا، ایہو رووݨا ہے میݙا۔ میݙے نبی جو اٹھن، اوں ٻڈھڑے کوں سینے نال لائے نے، سینے نال لا کے جوان دو اشارہ کر کے آہدن، وے جوانا، اے تاں تیݙی تنخواہ گھن گھندے، اگر اے تیکوں ویچ کے وی آ ونڄے، محمد وت وی تیݙے پیو دے نال اے۔ تیݙے بابے دے نال ہے۔ فاتبعونی یحببکم اللہ۔ اڄ دا سبق ایہو ہے، تساں ایہو پیو ماں کوں راضی کرݨ شروع کر ݙیو۔ ایہو کم تاں کرو نا، جنت دی ضرورت ہے نا۔ میں وی جنت واسطے تقریر ٻیٹھا کرینداں، تساں وی جنت واسطے اتنا وݙا خرچہ کیتی ٻیٹھے وے، تساں وی آئے ٻیٹھے وے جنت واسطے، تے جنت مولوی دی تلی تے نہیں، ماں دے قدماں تلے ہے۔ الجنۃ تحت اقدام الامہات۔ جتنا ٻیٹھے وے، تہاݙیاں ماواں تہاݙے واسطے جنت ہن، تہاݙا پیو جنت دا دروازہ ہے۔ تساں ہنیں نال پیار کرو، مصطفیٰ ہی راضی تھی ویسی، خدا ہی راضی تھی ویسی۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ ہک قصیدے دی بار بار فرمائش ہے، او ہک ٻال تہاݙا حاصل پور توں آیا ٻیٹھے، میں ݙو لائناں ٻیٹھا پڑھساں۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اے تساں راضی ہیوے سرکار؟ خوش ہیوے سئیں؟ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ 3 سال تہاݙے کنے میں پڑھدا رہ ڳیاں، ٹھیک ہے نا سئیں؟ کوئی کمی پیشی ہووے تاں معاف کر ݙیوائے، ٹھیک ہے نا جی؟ ݙو لائناں میں پڑھدا، تیݙی وت فرمائش نہ آوے۔ منے نہ جھیڑا تھیسی او برباد، حسین زندہ باد۔ حسین زندہ باد، حسین زندہ باد۔ سارے ہتھ نہ چاؤ، اوہے چاؤ جیڑھے حسین دے نوکر ہیوے۔ ایمان نال میں تہاکوں کجھ کائنا آکھساں، جیڑھا ہتھ نہ چیسی۔ منے نہ جھیڑا تھیسی او برباد، حسین زندہ باد۔ حسین زندہ باد۔ دشمن حسین یزید دی اولاد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ حسین زندہ باد۔ وہ بیٹا ہے بتول کا، نواسہ ہے رسول کا، وہ بیٹا ہے بتول کا، نواسہ ہے رسول کا۔ نہیں کوئی جواب علی کے باغ کے۔ اللہ تیرے ہنجوں وی قبول کرے، اللہ تیکوں سلامت رکھے۔ وہ بیٹا ہے بتول کا، نواسہ ہے رسول کا۔ وہ بیٹا ہے بتول کا، نواسہ ہے رسول کا۔ نہیں کوئی جواب علی کے باغ کے پھول کا۔ ہے دشمن نبی جسے حسین سے عناد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ حسین زندہ باد۔ حسین وہ جوان ہے جو قارئ قرآن ہے، حسین وہ جوان ہے جو قارئ قرآن ہے۔ صحابی رسول ہے، نبی کا خاندان ہے، صحابی رسول ہے، نبی کا خاندان ہے۔ صدیق عمر کا لاڈلا، صدیق عمر کا لاڈلا، زمانے بھر کو یاد ہے۔ حسین زندہ باد ہے۔ حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد۔ میری دعا ہے بھائی، اللہ رکھا صاحب کوں اللہ پاک صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ عباس دی، مشتاق دی، احمد رضا دی اللہ حیاتی دراز فرماوے۔ ساݙے بھائی اسلم شاہ صاحب واسطے دعا کرو، اللہ حیاتی آلا ٻچڑا نصیب فرماوے۔ 4:30 تک میݙا ٹائم ہا تے میں 23 منٹ تے مائیک توں لہندا پیاں۔ میݙے نال میݙا بھتریجا ہے مخدوم باقر قریشی، تے اونویں تاں شوکت ہی نعت پڑھدے، شوکت ایں پھیری توں رہ ونڄ، توں رات آلے پروگرام وچ پڑھ گھنیں۔ اے میݙے نال آئے، میݙا ہم سفر ہے، بلکہ میݙا بھتریجا اے ہم سفر ہے۔ تساں ایندی نعت وی سݨو، تہاݙا دل کھڑے تاں ایندی خدمت وی کرائے چا۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ میݙے بھراویں دی محنت۔ محنت، اے ساری محفل قبول و منظور فرماوے۔ دلشاد سئیں دا وی شکریہ، تہاݙا وی شکریہ۔ بس ایہا عرض ہے کہ پیو ماء دے پیریں وچ ٻہہ ونڄو تاکہ آوݨ والا رمضان ہی سوہݨا تہاݙا گزرے۔